السلام عليكم أعزائي المتتبعين في درس جديد من سلسلة Les figures de style ودرس هذا الفيديو يتعلق بالeuphémisme. Dans cette vidéo, chers téléspectateurs, vous allez apprendre à reconnaître et identifier un euphémisme. Et comme d'habitude, on commence par la lecture des phrases du support. La première phrase, le patient que tu as visité hier nous a quittés ce matin. Deuxième phrase, ce jeune homme est un demandeur d'emploi. La troisième phrase, ce sont des personnes en situation de handicap. لنرجع إلى الجملة الأولى. Le patient que tu as visité hier nous a quittés ce matin. Ça veut dire que le patient que tu as visité hier est mort ce matin. Mais l'énonciateur n'a pas utilisé le mot mort. Il a utilisé l'expression a quitté. المتحدث استعمل كلمة أو عبارة غادرنا عوض كلمة مات للتخفيف من حقيقة هذا الأمر. إذن فالجملة التي تتضمن كلمة غادرنا أهون وأسهل على متلقي هذا الخبر. Dans la deuxième phrase, on a ce jeune homme est un demandeur d'emploi. L'énonciateur a changé, a substitué le mot chômeur par l'expression un demandeur d'emploi. في الجملة الثانية المتحدث استعمل عبارة طالب للشغل. هذا الشاب طالب للشغل عوض أن يقول هذا الشاب عاطل عن العمل. فهنا كذلك الجملة المعبر عنها أقل حدة على المتلقي بحيث أنه عوض كلمة عاطل عن العمل بطالب للشغل لأن عبارة طالب للشغل تبقى إيجابية نوعا ما إذا ما قورنت بعاطل. Et finalement, on a la phrase « Ce sont des personnes en situation de handicap ». L'énonciateur ici veut dire que ce sont des personnes handicapées, mais il a substitué l'expression handicapé par l'expression en situation d'handicap, et ce pour respecter ces personnes. في هذه الجملة أعزائي المتتبعين المتحدث يقول أن هؤلاء الأشخاص في وضعية إعاقة ولم يقل هؤلاء الأشخاص معاقون لكي يحترمهم أو لكي لا يجرحهم أو كي لا يجرح مشاعرهم فهو عوض عبارة معاقون في وضعية إعاقة. إذن يمكن أن نلاحظ أعزائي المتتبعين من خلال الجمل الثلاثة أن المتحدث دائما يحاول أن يخفف من شدة حقيقة معينة. فمثلا في الجملة الأولى حاول أن يخفف من حقيقة موت الشخص لكي لا يصدم المتلقي. وفي الجملة الثانية عوض كلمة عاطل بباحث عن عمل أو طالب للعمل لكي لا يجرح مشاعر المتلقي. وفي الجملة الأخيرة كذلك عوض أن يستعمل كلمة معاق فهو عوضها في وضعية إعاقة وكذلك للتخفيف من شدة هذه الحقيقة مع احترام كذلك الشخص الذي هو معني بالجملة. Enfin, chers téléspectateurs, on peut dire que dans les trois phrases, l'énonciateur essaye d'atténuer, d'adoucir une réalité choquante et atroce. هذا الأسلوب المستعمل هنا يسمى l'euphémisme. La figure de style utilisée dans ce cas-là est appelée l'euphémisme. Alors, qu'est-ce que l'euphémisme؟ إذن أعزائي المتتبعين ما هو l'euphémisme؟ نمر إلى التعريف. Un euphémisme est une figure de style qui consiste à utiliser des expressions douces pour exprimer une idée désagréable, triste ou brutale.
النوفيميزم هو أسلوب يستلزم أن نستعمل عبارات خفيفة، عبارات لطيفة للتعبير عن حقيقة أو عن فكرة غير محبوبة، غير مرغوب في سماعها، أو عن حقيقة حزينة، أو عن شيء صادم. إذا تذكروا أعزائي المتتبعين أن لوفيميزم هو أو هدفه هو التخفيف من حقيقة حزينة وصادمة. وتذكروا جيدا أن لوفيميزم دائما يعبر عن شيء سلبي دائما، عكس لاليتوت التي يمكن أن تعبر عن فكرة إيجابية. ولكن لاليتوت كما قلنا في الفيديو السابق هي هدفها أن تسلط الضوء على شعور معين أو على فكرة معينة، عكس لوفيميزم الذي لا يسلط الضوء بل يخفي فكرة أو شيئا معينا. وبالتالي أعزائي المتتبعين في نهاية هذا الفيديو قد تمكنا من تعريف لوفيميزم وإعطاء أمثلة له، وكذلك التمييز بينه وبين لاليتوت. أعزائي المتتبعين الحصة ديالنا انتهت، ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم أي درس جديد. Chers téléspectateurs, n'oubliez pas de vous abonner et d'activer la cloche pour recevoir les nouvelles leçons. Au revoir.